عسي كني لا تبغي اخي كم يعلقها أتودي يوسي اختار ميكاب ديجر كده يوسحتي كل جديد دي ميكاب زقبر أنا سحتي اللي أزقبر ميكاب نو ممكن كل جديد سحب أونلاين ترينا كل جديد قبل كده بس لكم كده تستاك تدخل المبادئ كوبرتا أو تكون صعبة يوسي أقول بس كني غير صحفتي حجي سلوز جو بس كده ماله شوفن فين زي سيم كو يعني رخ أبدي أقول لهم كمسكر كان زي سيم يكون زلوا يعني هجي أفريقي كلاغي أفريقي جو بيسكي لك أنا ما أتقبل حجي ده جو بيزه يجي خس شفن لك ترى بيغني أنا شفن فين قلت لك خمسي سقعد زي أتقون اللوه يا عينا لي أفوق أسكون كتر فيها خمي مو هيوت كمين يرني وتكبو بلا نيرو واو عزازينا طيب يبالي تقدرني هذا يسوي طريقة ده ولا دي مثل زي لا انت بحب عايدر ايوه فوكيس لا هذا يقولي ده تغذى زينة أي بحالي أنا ممكن كوب أحمد دردو تقدرني أي بحمد دردو نقرأ أي سكت أبو سونيا كمان يرمو بيدارو تزناقيهم بلا تزناقيها يا تبا شو أي تبا أسون كم بأسون هات صدق نحكا من قباسي ما نسخن جعلنا شلو نوركو بيس عبس اللهم كوني هي نعيش خالص في هيوت بيس بدل متصاع وانت متعقص تسكيفو منينو تسكيفو مني بونا تسكيفو مني عيب يسانا لا قليلهم يلوم إجرام الترمى كم أول قلب بزحد نيرة دحنين من قرفافات أوداس بزحد نيرهم قرفافات الف عشان نقولوا عرفت قناين خمسة حرايف كمان أقدر نورم كم زمان كم كان ينورم شو ما خاطر كونش كمان يعني ورناو صاحبك حريف وسان قلت أنا أنني خارف كتون بس خدا خبدك جرامتي خدا يوسان دا كابسة كنيت متي خدا أنني خارف كتون دا خبين حوزها زل خبين معدخة حبو قصح حبو دي سابع دكي حبو يفوتكم يا زخ بأصلا صوبان لا مكان حبو أنا مكيون أنت يموني ما أسلام دي ها اللي فطري حجسي يوش تفضل يوم شرعي كم سب جلس كم يترين معي أنت فطر كم أنت خير الكاي ترين غلط مرات ترين من بيغلط فيه ويا كم يترين خمسة بلا كله حنقوقو كستاي ولا نقل على مسيت شبو قد ولا أبزي ولا ألوه يصحفتي حنقوقو ما تاي رأيك نزلنا واي فطاري ما دخلت قلتم ديري مالت نسخن على الفراري تبالك بأبزي قيا حزم مالتو غير تخري بيكيسي من يغفر أخلي هاي كمان لغاية حد مالتو يوسان دا زقاف حق جنس غير كوكا تخلي أتفاشلوا you guys أنا حبشة ودك زولهم سر كلهم دكتور عين كلهم زي قبرنا لنا تمني عدوهم ده أسكين النيم أسكين كم نقبر بزي فارينا من دينا أو لو بس ما بقول لفظ قدوس وأصلا خبزنا هنركا لأننا كنا نحاول مو نعيس كين كقبر يخم تقنعي ينو نعاها كوب أكثر إذا فلتني حق ضربة يا نتي أنا أبيك ترينا بنورمال ولا دير كمان المهم يركا أنا عارف خاني رأيك كده تقول نركا نبي تمول مجمرة من سؤال كم سيستر كذا نير مراو ثاني خني شاهد ثاني خنو تكفى ويد مثلا هنركا أبنا يبتن دخرانتي oh shit that's you غادو الحجي لا كم نني شغل عام شو خمسة بخلت تعود تسعة خم جيرو كسلام لك خلت تعود ويد نسخرها واي فطاري أنا نوي اوكي خلنا قوم تيجي لنا زحت قدس كان كأنه كأمبري لا له هنيره قوم تيجي لري خندو حجي صار ودي حبا خمالدي حوا ودي حبا يفطر مكو إحواتا ودي حبا لها حوا ودي حبا يدعي لا تنين تغينا
كتقاطبني لا تحويك أخذت حجي أنا قاطبة كان عخا أنت قاطبة كان عخا لا قرصوص مش شايف إنه ليك صبروا الكارها يلا وينا بيطفي خانة لنا في أكا أتي ريني طفي عندي ولا حقك ريني كمي كان إن شاء الله مالتي نعلشكو سلو أمن قدم للدف بتاعي قريني ريني حقك ريني بقى أنا بلك كله نأخي حقفها بلك حد الصوم المساخ بك ولا موسى زي بلو بك ولا نبلم ياو كوس مكتب لا تردخني ريني أجسا أنت متى بسمون ملو بك كاب جزاز بالا يوصلنا نفسنا نحسب نبلع دقص نفسنا نحسب نبلع دقص بك ريلاكس الصوم ملو رينا ني ريني زي سبيت خاليا هو اها تشغرا راك ندي صبغي قام سبيت حسك الله غوردنا حق زرارات تعدلك املاق مسابقون بزحو تسني تفاراي يقني لنا شال حوي فلتو ندخم كصنحكم واي فلوس كنبال وين فلتك وانا كاينكو هاو كذا فلو لنا كوالنا فلو لنا اسك فاميلي كبي سلام الله شنكاتش شويه بقى سبله وقعد صحكم نقع حاولوا بصحنا نقع صحكم امين او درو دامت امين درو دامت امين صبق زحاوي معك او درو دامت انا ونصبق لنا نقع صبق لهم صنقع انا صبق لهم بنفسي ليتشيغه نعافي لنا بسدت بموزيكا نقلن بقى دباو نمصو نمكر لنا ابسدتكم زلهم هو امارات لنا كاكو يونايتد عرب اميريتس مسددينسو يخون دي ياوي سلا غزا ناي منبري خاطو هابكاي ستا يبلال على مودات ادا صحلا زلنا سلا منبري خايت املاق زهابك يا او خاف كتب العد ماملو سدت على نايك سدت كزلا غزا خزلا هو تدا قدر غيبه يخون يكبروا وا هيجي وي انت راه خسرت قول لي حتى بزلخ نرى اخو كومنت ايه انت اللي تصقى على تصقم يلن حدا سو نوسخ اوي بس قاعد اقول لك تمثل سلام هذا قعلان اعطيك كلا سمعنا ولت اللي شو تسالك قاعد صخا قلنا تبع سلنا عم زوزبي واقدر من سنه سرعه كبري قدر غير إذن مرحبا سليم مرحبا شيء هاي عشو لنا سنة دي بلا بلا مسكر مع الشحوش ها ماني له مع شركني قاعد حكينا لنا يا اش انكو قاعد صحكا مع شو من شمو ها عرفت عنا كم كيف سنة دي ولا بلا دي سبعين سويتن قال سنجلات قال كم لهم ده احنا مسكنا تلي سالي مازي قال خوتلك قال اسمع زي حقيقك قال لهم زرا لاي بكتاتو قال سيكا نسومن قال بايت كبره صنح بلا ذا غداي منچጭ باال ماشي اها قال حزرو مسقال هنا حجي مش سيكا قنطه مشت خاوتل قلنا صنع زبلت قال صني قال مش لك هو تصنع حجرا تصنع جونك تصنع حانت قال تصنع الحين صبلنا هو شيء الشارع تصنعنا الحين حانتكو يا الله كون حان تصنعنا صنعوا كاي الحين كاي قال كده انا اسيركم لكم ولا اسركم يا اسرناي واي طعم فقراتهم صوم هو تمام واي نفعت كم فرق قالت استعمار هاي حرامي اب عد حرام لكم قدكم هاي ابعد حلال با ما بقولكم بقى حرام الحلال هم كلهم مطلب له بقول هو حاجه تريبل አራት በሉኝ እኔ በቃኝ መተኛት እፈልጋለሁ والله እወጣለሁ ከላይ ተውኝ سمع عنده نسخه انقطع كان كوصين سوق تقطع انت زي سدملك واي خمي غير بيني قطع لا كم فرات رايس عم خمس قرك انا بلك ما سي بالله ماشي يا مش راي يفكركم مش ابو اره نورمالي ችግር ይብል ላቀለድኩ ከ يا انا قريب منك 5 6 كامسني وا تزنا اي معبل اندي لك قريب منك يلا نروح سعود عمت فاميلي اي لاف يو سو ماتش
ቴንኪው ቀኔና شلق عام بام نالوا لاميك لاميك و حسي كني لا تبغي اخي كم يالله كم يالله حبيبي كم يالله كمان اخي صبوك بيلا I can't speak Tigrinya by the way እኔ አማርኛ አወራለሁ ችግር የለም that's what's up እንዴት ነሽ አሎ እንዴት ነው ኧረ በጣም ነው የምታምሪው የኔ ደፋር አመሰግናለሁ ችግር የለውም ያንቺ ነው ስምሽ ማን ነው ሊና ሊና ያ ፎሎ አድርጌሽ ነበር ያ ፎሎ አውቅሻለሁ እንዴ ታገኝ ትችላለህ ቲክቶክ ኮፊዋን እስቲ ምን ዳውልቀው ነው ምን በቃ ናቲንግስ ዲፍረንት ነበር ዴት ደብቀሽ ነበር እንዴ አንቺ የፋያ ሚስት ፋያ ሳይሆን ሰያ ያ አጭሩ መስሎ ጋይስ ሰያ አጭሩ አይደለ ዲያንቺን ታዲያ ውዲትን በር ከንቃጠባረ ጋይስ ፎሎ አድርግሽኛ ፎሎ አድርጋል እንዴት ነው ታዲያ ተውሽው ፋያ ነው የሚባለው ሰያ አያልተው ሃይላንድ ሰያ ያየኝ ከሆነ ሃይ በለው ያየኝ ከሆነ ደግሞ ሃይላንድ አንቺ መሰልሽ ከእንጂ ማለት አይኔ ያልሻለም ከሱ ብለህ ታስባለህ በጣም ሪሊ ፀጉሬ ምናምን ይውስጥ ስታይ እሱ እኮ እንትን ምራቅ ምን ምራቅ ታይ ባታ ጥፍጣፍ ምዕጊ ይዘርብ በትግርኛ ታወራኝ እኔ ትግርኛ አላውቅም አፉ ጥፍጣፍ ምራቅ ይዞ ነው የሚያወራው ሰያ አረ ስለ ሰያ ታወራ እንዴ ስለ ሰያማ እንደዚህ አታወራ ተው እንጂ ምን ነው ተሸሽዋል ነበር ነው ፍቅረኛ የለኝም ብለሻል ነበር ምን ነው ጌም ትጫወታለህ ካንቺ ጋር ምን አይነት ጌም ቲክቶክ ጌም አይ ቲክቶክ ጌም እንኳን ብዙም አይደለም እኔ ቃቃ መስሎኝ እንጫወት ዝም ብላ ኦኬ ያላ እስኪ ጀማዓ كيتنا وريتنا كندا اوكي انت ኢትዮጵያዊ ነው ወይስ ኤርትራዊ ነህ ኤርትራዊ ነኝ ግን ኢትዮጵያዊ ነኝ ድብልቅ በይው እዛው ነበርኩኝ ብዙ አመት አማርኛ first gift double guys first gift double عليكم بقى تعرف بالعيا متاكد خلينا دي اطبق على انا امحاركم مرعي جايز انت بيان دمر بقى كابزي ناتنا زينكم ما راك عندك خبا جايز بن صفحي غير صح ولا خاين لطيقش كيف دابو يعني طافاج لطيقش እሺ እንዴ አንቺ አሁን ስታገቢ ባልሽ ወጥ መስራት አለበት አዎ አረፋ ያክሽን ልገቢ ነው ምንም ወጥ መስራት አለበት አይግድ አይ ግዴታ ሳይሆን በቃ እኔ ኩክ ማድረግ ሳልፈልግ እሱን መስራት ግዴታው ነው እኔ ሌዚ ነኝ አብዛኛው ጊዜ ኩክ ማድረግ አልወድም ሌዚ ነሽ በእኛ ነገር ሁሉም ነገር ላይ ነሽ ሌዚ አዲስ አበባ መጣለሁ እንትን ተዛውርን ነው ምን አዲስ አበባ መጥቼ ተዛውርን በትግርኛ አታወራ እኔ አይገባኝም የአማርኛ ጠፋኝ ታውቂያለሽ አታ ይባል ምዙዋር ሀገር ታሳይኛለሽ አዲስ አበባ ስመጣ
የለውም። አታውቀውም? አራውቀዋለሁ። ከአንተ ጋር መሆን ፈልጌ ነው። ለፋያ ነው የምናገር። ኧረ ፋያ ሌላ ሰው ነው ጋይስ። ሰያ በሉት። ሰያ ነው እሱ ስም። ፋያ ሌላ ነው። ኧረ ተው፣ የትልልቆች እያወራ እናንተ ምንድን ነው እየጠነች የምትጽፉት እናንተ? እረፍ። አታ ትሪፕል እስኪ ስለል እስኪ ጊት ስለል ምን ያ ተይማታ ደብል ታፕ እያደረግን እንትን ሰባት ኮፊል ከምስ በትግርኛ ተዘረባ በትግርኛ ተዘረባ ታዳብል ለፈን ዳብል ትኖር አንባ ትግርኛ ስለማምደኝ እስኪ ትግርኛ ማራ ይዝሕቤካ በሊ ከባድ ነው እሱ። ማራ ዝሕቤካ ምን ዘዕቤካ በጣም ታዲያ ነው ነገር ተይ ሲጎሪና ዘህቤካ ምን ማለት ነው? በጣም ነው የምወድህ። እኔም እወድሻለሁ። በትግርኛ በለው። በትግርኛ እኔም እወድሃለሁ። እወድሻለሁ። ልትሳሚ ፈልገሽ ነው? ምንድን ነው አንቺ? አይ የተቀበው ነው እንዴ? ውስዋስ ላይ ነን በእናትሽ። ቧ ከያራም ካልት ወዘና ያህ ማቀለና ብለዋስ በትግርኛ በአማርኛ ይሄን ጋር ትግርኛ ለመቻል ጋይስ ቻት ላይ እያጨናነቃችሁ ነው። ትግርኛ ሩሁስ በል እስኪ። ሩሁስ አውደ ዓመት ይሩሁስ እንኳን አደረሰ። ነገ እኮ ገና ነገ በዓል ነው እንዴ? ገና ልደት ነው። አዎ የጌታችን ልደት። እንኳን አደረሰ። ስንት ዓመትሽ ነው ግን? ስንት እመስላለሁ? 17 ስንት ዓመትሽ ነው? ስንት ዓመት ነው? እኔ 23 18 አታዳማ ሐፊርና ያጥና ምን እኔ አፍሬ ነበር ታውቂያለሽ። ትልቅ መስለኝ ነበር። ተወሪ ነው I know that shit bro. I know that shit. Guys, first give double. አረ እኔ ጋር ጌሙ ጀምሯል guys. ምትሪ ሀበኒ ምን ማለት ነው? አረ ተይ የተጻፈው ሁሉ እኮ አይነ ያንተ ሰዎች ናቸው። I swear on God ከራስህ ጋር ነው የመጡት። ኢቭን አንዱ ያንተን አንድ አይነት ስም ነው ያለው። ምን እንዳልክሽ ግን ገብቶሻል? አላውቅም። ድንገርሽ ምንድን ነው? አንድ ጋላክሲ ጋይስ፣ አንድ ጋላክሲ እንትን እኮ ነው የሚለው። ነይ አጠገቤ ልንገርሽ። አዋይ ከጣንት ከፈራ ጋይስ አረ አንድ ጋላክሲ ልቀቁብኝ። አረ ምን እሺ ጋይስ፣ አረ ምን እሺ ሙታይ አይተንገርዋ ጋይስ፣ ዝሙት አይተንገርዋ ጀማ ራዋኒ ምን አረ ብጣዕሚ እየ ዝፈትወካ በልዮ እኔ ሞድሻለሁ ይጣፋጭ ብጣዕሚ ዚያ ረሃሰኒ ምንድን ነው? ሪሃሳኒ በእንግሊዝኛ አንጻፍ ለሐሰን ጥራይልካ ከይትኾን ሰይ ሽኮር አይ ኖ ሽኮር ማለት ሽኮሪ ነው። አረ ተይ ነገ ቸርች ነው። አንቺ ዝም ብለሽ አትንበቢያቸው። ላሰኝ ማለት እኮ ነው። You guys are weird. እናቴ ተውት፣ weird ናችሁ። ምን እሺ አልልም ጭንቅላቱ ላይ ስለወጣበት ዝሙት ብቻ ነው የሚያወሩት። ነው አልልም ጋይስ። ደብል ታፕ አድርገው አሁን ግን ስታስቁ ላሰኝ is crazy.
Kailo aja mah, das kailo አይጥላቱን ጋይስ ሊዱ ምን እሺ ሴት ናት እኮ ደግሞ እንደዚህ የምጽፈው ሊዱ ምን ሆነሽ ነው የኔ እናት ቀይ ላምብል አሁን ምን እንደጻፈች ማኮራይ ሳመኒ በይ ብራ that's crazy ምንድነው ንገረኝ ምንድነው አንቺ ተሽከረመሽ ምንድነው I want to hear it ምንድነ no አንቺ ባለጌ ነሽ መስማት ብቻ ፈልገሽ አይደለም ባለጌ ነሽ ንገረኝ መስማት ኢዳን ዛመኝ እኮ ነው ያልሽው ሊዱ መቤቴ ሚት ላደርግሽ ነው ስርዓት ላይቭ ላይ እንደዚህ ሊዲያ ጨምላ ሊዲያ አንተ ብትብት ሊዲያ ብሎክ ለኬ ሂጂ ከማት ጻፊ ይደግና የኔ ጣፋጭ በቃ እኔ እየወጣሁ ነው እሺ ሙላ ፎቶ ከራ አይደል እኔና ጌታ እንወድሻለን እኛ እንወዳለን እኛ ጌታ ሌላ ቀን እናወራለን እሺ